برادر، ترا شاگرد لازم ہے؟ شاگرد؟ ہاو، من شاگرد لازم ہے۔ ہاں؟ ہاو۔ من ندارے، ما بلوٹاں کار بکن تی کرا۔ ترا دارا، مشکل نہیں، شروع ہے کار تی۔ ہاو۔ کدی کچے وڑا ما بلوٹاں؟ اے ہنی کا شروع ہے تی کار۔ ہنی کا چی؟ ہاو، ہنی کا چی تو کار شروع ہے۔ چے کار بات بکنا؟ تو ہچ، تو فقط ادا بنند بس۔ بس بنند؟ ہاو، فقط ادا بنند بس، دیگہ ترا ہچ کار نیست۔ استاد، گڑا ما چے کار انجام بدیاں؟ ترا ہچ کنگی نہیں دا۔ تو فقط صبح تا شپا بیا ہمدا بنند بس۔ بس بنند، ہچ فقط تو بنند بس۔ ہچ کار انجام مدے؟ ہچ کار مکن، تو فقط ہمدا بنند۔ گڑا مارچی کا چے ما نندا گڑا؟ تو چہ ہنی کے ساعتا چے شروع ہے۔ شروع؟ ہاو۔ ہاں، استاد، گڑا پول چی چے دے؟ پول حکم؟ پول ترا ماہ 20 میلیون تومن ترا دیاں۔ 20 میلیون تومن؟ 20 میلیون تومن ترا من دیاں۔ مطمئن 20 میلیون؟ 20 میلیون ترا دیاں۔ شر، استاد، ما نشتہ۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ واجہ، شمئے کرا کراتین ہستے؟ وقت ہے نا؟ کراتین اصل ہستے مئے کرا، اوریجنل کراتین، بہترین مار کراتین مئے کرا۔ اچھا، ما پیسرا جتا بیتے کراتین۔ ما کراتین جنا خدائی بلاک گی من سرا۔ پہلا نے میدان چا؟ من یک کراتین ترا دیاں۔ اگر کراتین خراب بیت، منی برات مرچی شپ آخری شپ بات ہے۔ کراتین بی۔ یعنی تضمینی۔ من گوشاں مرچی منی برات، یعنی باندا صبح زندگ مہ بات، یعنی کہ ہم ترا خراب۔ یعنی چون مہ بی کہ قول معروف باندا بجنانے چون ما یا رند بیوڑ بیوڑ بی، تضمینی منی بی۔ اگر خراب بیت، من گوشاں منی برات گنگ بات۔ بس شر، تو اے دے تضمین دے گا چا؟ تضمین، تضمین۔ قیمت چی چی دے گا؟ قیمت 1 میلیون تومن ہے، بلے اے قیمت ہے کہ من ترا دے گا، اگر 1000 تومن گیشی کرے گا، اے باندا یعنی باز میا آیا۔ راہ نہیں، چونکہ من ترا سک ارزان دے گا۔ من جان پشی براتا ایشی ہے۔ تو اے قسم اور ہے۔ اے ہم یار۔ بس چیزے بزیر ہے نا؟ ہاں، کراتین چیز بکن۔ ہاں، ہاں۔ ہاں، بس خیر، دست سر۔ مکان تشکر۔ باش۔ مرچی تئی کار ہلاس ہے نا؟ اے تئی مرچیگیں حقوق ہے، باندا صبح ساعت 6 ہمدا بے۔ اگر من زندگ ببیاں۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ شما آنسری ہے واری؟ رحمت مناسب ہمیں 140، 130 داری۔ نہیں، بلے لیکن ارزان قیمت میں۔ نہ، شر نہ، ایسے جو گران ہے واقعیت، اس پر تئی واسطے مشکل ہے، مسئلہ چی؟ آخر سے چی؟ ارے کم ارزان تے۔ نہ، بخدا نہ سر بی۔ سر پتے مطلب گیشتے کم کرے، جدی ہمیشہ۔ برادر، تو ایشی قیمت چنت؟ پر دگہ چیزے دگہ، چہ پاور بینک ہم لگی و ٹائپ سی ہم لگی نا؟ آو، اے مودم ٹائپ سی لگا، پاور بانک بھی کار کنا و قیمت تئی واسطہ 3 میلیون تومن۔ بلے برادر، اے چیزے دگہ، ایشی تو نہ یک دگہ طریقے حساب بکنے منی گوما۔ تا پول ماننے منی گا۔ چی؟ آو، پچی دگہ حساب نہ کنے۔ برادر، منی منظور اش کہ من نقدی حساب کناں، درا چی جال کنگے؟ ہنی تو دیر گوشتا۔ تو گنوک، تو کسی خبر مکن کو منا۔ تو گنوک، تو گنوک، تو گنوک، تو گنوک، تو گنوک، تو گنوک، تو گنوک۔ ارے بیٹا، ارے منا گوشے گنوک۔ اے چا منا گوشے گنوک؟ وہ شاید ما فیصلہ کر، ما فیصلہ۔ بولا شاید تو فیصلہ کا۔ شاید، شاید۔ تو بولے تم ہوتی لوگ ہیں۔ چار مروگا، چار تو لوگا، لوگا ہے۔ ہاں، انگا چار اسی میں گنوک نے، موبائل زمانے کے ٹنگ بجا تو چا تو لوگا ہے نا۔ برادر۔ ارے من کمل دے منا بلے۔ خیر، مشکل ہے۔ بابا ببین کجا ولم، ماما بردین دافه دلم، وسط این بلبشو دل نبندی مسافرم، باز برم اینجا جا من نی، باز برم این کار کارم۔ پارٹی، ما بلوٹی برو کمربندی ءَ۔ شر، برو برے تو۔ اشکن۔ بگوش نا۔ ماہ، ماہ۔ ماہ، ماہ۔ اچھا۔ واشاں۔ ارے، دور دے، اڈا کر لے، دور دے، بلے کہ خوشی ہے کہ وا ثواب۔ ارے، چکل دے تو بھی۔ ہر کس کے وا، میں دلے کی وار کھلی، ورے گا پکرا بھی۔ لاپے پکرا بھی کھلی ہوتی۔ تسے باسمان مور کھلنا ملی۔ چی خبر کھائے تو؟ درست ہے، دیر کا پایا کبھی اس طرح۔ دل پایا کبھی تو۔ دان دے کو دان میں جاگا۔ یہاں پر دان نہ بہتر ہے، ہاں، پایا نہ بہتر بھی نہ۔ ساکو آشام۔ ہاں، سیر۔ ور، ور، ور نا، یار، ور۔ چے کنا، ور، ور۔ ثواب بلے چو نہ کنا، شما درو چیزاں دور دے، ہمیں کچھ درو اشکال اودا گناہ کنتے، ہچ پائدے۔ چے پائدے؟ بلے چی کار ہے؟ ملک منی نے، جان منی نے، میں دل لوٹی ہر جگہ چکن دے، چی کار ہے؟ برادر، جنازے گوش کنے۔ ما بیاری ہیں، ادھر 7 لاکھ کلدانی ہے۔ نہیں نا۔ تو بے یار، 7 لاکھ کلدانی، ہاں، 7 لاکھ کلدانی، ہاں، 7 لاکھ کلدانی، برادر، چونے؟ شما اتکے ادا پکنک ءَ۔ مکہ ای کارا برادر، مکہ شما کارا اتکے پکنک ءَ، شما برے۔ برو آنگو بے۔ تو جمپ کو، جمپ کو، ترا ہے۔ جمپ کو۔ برادر، اصول چونے نا، اصول سے شما اگر ورے، ورگا وتی جائے جمپ نا، اشکالی توکے کنے۔ چونے نا، شما درو جائے دا گان نکلے، دا مردم کے نندی، چی کا ما مردم نہیں دا۔ اے جائے تفریح ہے۔ شما مردم ہے، بلے شما اشتباہ کنگے کہ مکہ برادر، مکہ شما احترام نگاہ دارے، شما شہروند ہے۔ ورے بے وا۔ ورے بے وا، ورے بے وا، بے۔ ہاں۔ ہاں نا، تو بے۔ بس، چیز چا بار۔